الزم مايك، ما بشوف ولا كاين، لا فلان ولا علان ولا هذا الفرخ كاين. نسبة الفروخ اللي صارت بدولتكم دليل وعلامة على قرب يوم الساعة. مصدومين بالمستوى اللي طشر ساحتهم، اذا نظل ندس بيهم نرجعهم بمجاعة. فنكم فشل، رابكم فشل، اسلوبكم فشل، طاحتكم اي والله. على شنو انتم عايشين؟ لا وشماله متخلفين، لا فوقها مهانين. اليهود بنص العرب سموهم الكويتيين. جابكم على الراب، شجاكم الاسلام.